سئیں تقریباً 3 توں 4 گھنٹے متواتر اتھاں رہݨ توں بعد ہݨ سئیں سانول بھائی کنے اور ثقلین فریدی صاحب کول منگے پئے اجازت، کیونکہ انہاں دی شعر و شاعری دی ہک وی آئی پی زبردست ویڈیو بݨایا تے اگر تساں او ویڈیو ݙیکھݨی ہے، انہاں the talent check کرݨے، ویڈیو the link description ݙے ݙیساں، تساں لازماً ویڈیو کوں وزٹ کریسو اور لازماً تساں کمنٹ تے اپݨی رائے دا اظہار لازماً کریسو۔ تاں ہیں ٹائم انہاں کول اجازت منگدے پئے، اڳاں سفر اپݨا کنٹینیو کرن۔ بڑی خدمت کیتے نے ساݙی۔ وی آئی پی لوکیشن چیک کرو یا وی آئی پی لک ݙیکھو، پچھاں تہاکوں ٹوٹل ہیڈ پنجند دا اے ماحول سئیں نظر آندا پئے، اتنا رش وی نہ، اتنا حد کنے دا ݙیکھ سڳدے ہو ہر پاسوں۔ ثقلین فریدی صاحب، تہاݙی کمال مہربانی سئیں، اتنا ٹائم ݙتے سوہݨا، بہت بہت مہربانی۔ ساݙے ویورز کوں کوئی کیا آکھݨا چاہسو تساں؟ تہاݙے ویورز کوں ایہو کجھ آکھݨا چاہسوں کہ ساݙی شعر و شاعری تہاکوں کیویں لڳی، اچھی لڳی ہے تاں چینل کوں سبسکرائب لازماً کرݨے، لازماً کرݨے۔ بیل آئیکن کوں ضرور پریس کرݨے اور انشاءاللہ، انشاءاللہ ہیں توں اچھی اچھی پوئٹری تہاکوں دوبارہ ملݨی ہے۔ اگر تساں سبسکرائب نہیں کرݨا تاں ولا تساں ایجھی شعر شاعری کنے رہ ویسو۔ رہ ویسو۔ اور تہاکوں میں بار بار آہدا کھڑاں، ایں چینل کوں لازمی سبسکرائب کریسو اور تہاݙی محبت ہوسی۔ باقی اساں تہاݙے ویورز کوں کوئی چیز آکھ سڳدے۔ ایہو محبتاں ہوسن، تہاکوں محبتاں ݙتیاں ڳئیاں۔ سائیں، تہاݙیاں ایہ مہربانیاں۔ سانول بھائی، تساں کیا آکھسو سائیں؟ سانول بھائی۔ جی سائیں، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ایہ ساݙا اپݨا چینل ہے سائیں۔ بڑی مہربانی، بہت بہت شکریہ۔ تاں ہیں ٹائم ثقلین بھائی کنے اور سانول بھائی کنے منگدے پئے اجازت، تے کیونکہ اساں اڳاں سفر کنٹینیو کرݨے، ہیں ٹائم اجازت سئیں ثقلین بھائی۔ اللہ حافظ، اللہ خوش رکھے تہاکوں، تہاݙی کمال مہربانی، بہت بہت شکریہ پیارے بھائی۔ سانول بھائی، سانول بھائی لڳدے ویڈیو وغیرہ بݨاندے پئے۔ سانول بھائی لڳدے جوان مصروف ہے۔ جی سائیں جی۔ تاں سئیں دوستو، ہݨ خدا حافظ آہدے پئے پنجند بیراج کوں، تے اڳاں جتھاں چلدے پئے تہاکوں ڈائریکٹ اتھاں ہی جلدے پئے۔ للو والی موہڑی کیڑھی جگہ ہے؟ اچھا، ایہ جا ہے۔ ایہ للو والی موہڑی تاں ہے کیا یار، پوری دنیا تے مشہور ہے یار۔ جی؟ قوم ہے۔ اچھا۔ ماشاءاللہ، ایہ للو والی موہڑی ہے یار۔ سئیں دوستو، ہیں ٹائم پہنچ چکے ہیں اساں للو والی موہڑی، جیڑھی پوری دنیا تے مشہور ہے۔ تے بھائیاں، تساں ݙسا ݙیو اتھاں کیا چیز ہے، للو والی موہڑی کیوں مشہور ہے؟ جی؟ للو والی بس۔ کیڑھی وجہ کنے ناں رکھیا ڳئے؟ اچھا، جی۔ زمیندار قوم دا للو ہے، زمیندار ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ایں وجہ کنے ناں رکھیا ڳئے۔ للو والی موہڑی تے للو والی موہڑی، ہر کوئی آہدے للو والی موہڑی۔ زمیندار بچہ، زمیندار، ملک اچھا۔ حنیف للو۔ اچھا۔ نہ مطلب اتھاں ہے سئیں ہک زمیندار ملک حنیف۔ ملک حمید للو۔ ملک حمید للو۔ ملک حمید للو۔ للو، ہیں وجہ کنے سئیں انہاں دے ناں دے اتوں اے للو والی موہڑی ناں رکھیا ڳئے۔ بڑی مہربانی لالا، بہت بہت شکریہ جناب۔ اساں اڄ پہلی مرتبہ ݙیکھے تے للو والی موہڑی۔ انہیں کہ پہنچ ہیں ہیں ٹائم ترنڈہ محمد پناہ، ماشاءاللہ ترنڈہ محمد پناہ دے چوک وی سئیں زبردست شہر ہے ماشاءاللہ۔ اور جیڑھے جیڑھے میرے ویور ترنڈہ محمد پناہ توں میری ویڈیو ݙیہدے پئے ہن، انہاں سارے کوں محبتاں بھرا سلام تھی ڳیا سئیں۔ تے شہر والی ڳالھ ہے، سڑک ہی ویندے پئے کیونکہ اساں لوکیشن لا تے ہیں تے لوکیشن دے ذریعے ویندے پئے ہیں۔ اور جیڑھے کول ویندے پئے ہیں ماشاءاللہ بس تقریباً 10 منٹ بعد انہاں کول پہنچ ڳئے۔ ول اڳاں جلدے ہیں، ول ݙیکھنے کیندے کول ویندے ہیں۔ اے ویسے اڈا بیٹ ظاہر پیر، اساں ہݨ جگہ تے کھڑے ہیں سئیں، انہاں the wait کریندے کھڑے ہیں، آون تے ساکوں گھن ونڄن، باقی ساکوں رستے دا انہاں دا کوئی پتہ کائے نہیں کہ اساں کیڑھی جگہ ویندے پئے ہیں۔ پر ویٹ کر گھنے انہاں دا، کیا فون کیتے سے، انہاں نے آکھیا اساں آندے پئے ہیں۔ بسم اللہ سئیں۔ اے کہ ساݙے شہزادے ہیں سئیں محبوب بھائی۔ ملو، تاجل سو۔ سئیں دوستو، ماشاءاللہ پہنچ چکے ہیں ہیں ٹائم ترنڈہ محمد پناہ دے شہزادے کنے، جیڑھے ماشاءاللہ ٹک ٹاک تے وی انہاں نے دھوم مچائی ہوئی ہے اور یوٹیوب چینل تے وی دھوم مچائی ہوئی ہے۔ ماشاءاللہ سئیں پہنچ چکے ہیں سئیں شکیل بھائی کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے سر؟ خوش ہی، مزاج ٹھیک ہے؟ اے سئیں انہاں دے دوست ہیں سئیں، استاد محترم۔ تے اے ہن سئیں شکیل بھائی تے بھائی ہن سئیں محبوب بھائی۔ اور ماشاءاللہ سئیں اے ہن سئیں خان لالا۔ اساں تاں خان لالا سݙینے ہیں تے ناں دا میکوں پتہ ہی نہیں بھائی۔ جی، بہادر خان۔ ماشاءاللہ سئیں شکیل بھائی دے دوست ہن سئیں، ساݙے وی دوست تھی ڳئے ماشاءاللہ۔ بالکل۔ اور اتھاں جس ٹائم اساں پہنچے ماشاءاللہ بڑا وی آئی پی موسم، وی آئی پی آؤٹ کلاس ہوا، ݙیکھو سئیں بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا گھلی کھڑی ہے۔ شہزادے جو سئیں ستے پئے ہن۔ ٻیا ٹھیک ہے، خوش ہے۔ میری جیڑھی وائی ٹی فیملی نا، او تاں ڄاݨدی ہوسی، تے جیڑھے میرے ویورز ہن نا ٻئے، او کینی ڄاݨدے، اے ہن سئیں ترنڈا محمد پناہ دے ماشاءاللہ شہزادے۔ جی، جی، ساݙے چینل کوں سبسکرائب بالکل کینی کرݨا۔ کینی کرݨا۔ ویڈیو پوری بالکل۔ یار مہربانی کر، اساں 100 کلومیٹر سفر کر تے آئے ہیں صرف چینل کوں سبسکرائب کراوݨ دی خاطر۔ اچھا جی، ماشاءاللہ، بھٹی صاحب سے جو ہے یہ فیس ٹو فیس مطلب پہلی ملاقات ہے۔ ہݨ سرائیکی ڄاݨو۔ ہاں۔ بھٹی صاحب نال فیس ٹو فیس پہلی ملاقات ہے۔ میں آکھو سوشل میڈیا دے ذریعے، آپ ہی چینل دے ذریعے ہی ملے، یوٹیوب دے ذریعے۔ صحیح ڳالھ۔ تاں ماشاءاللہ بھٹی صاحب دی بڑی مہربانی ہے، ہمت ہے کہ اتنی تقریباً 100 کلومیٹر دا سفر کر تے آئے۔ جگرا انہیں دا چیک کرو۔ اڄاں تساں اگر چینل کوں سبسکرائب نہیں کرنا، بائیک تے ہیں، بائیک تے ݙیکھو۔ پر جیڑھی گݙی کھڑی ہے، او شکیل بھائی دی ہے۔ جگرا ݙیکھو۔ تے ݙوجھی ڳالھ ہے جو ݙیکھو، تساں میری خاطر اتنا سفر کر سڳدے تے تہاݙے واسطے کیا تے کیا کر سڳدے، نہیں نا سئیں؟ صحیح ڳالھ ہے۔ اگر تساں چینل کوں سبسکرائب کریسو تاں۔ اول تاں تہاݙی بابا ہمت ہے، مطلب داد ہے، ݙیکھو سلام ہے، اگر اڄاں تک تساں چینل سبسکرائب نہیں کریندے۔ ݙوجھی ڳالھ ہے جو انہیں چینل کوں سبسکرائب کرو، میرے کوں نہ کرے۔ اساں پروموشن دی خاطر آئے سئیں، ساݙے چینل دے سبسکرائبر نہیں ودھدے پئے تے ویوز نہیں ودھدے پئے۔ کیونکہ اساں پروموشن چینل اپݨی پروموشن دی خاطر آئے۔ ایہو کجھ پچھو جو انہیں دے سبسکرائبر کیوں کن، انہیں دے وچ تقریباً 1700، 1800، میرے وچ 400۔ پروموشن توں میرے یار چینل the link لا رہی ہے میرے دا، ٹھیک ہے نا؟ تے میرا چینل ضرور سبسکرائب کرے تو انہیں دا کرو بھاویں نہ کرو۔ باقی مٹھا شٹھا لا دے۔ اچھا۔ باقی ماشاءاللہ، ٻیا سئیں ٹھیک ہے وے؟